پنجاب ءِ نوک گچین بوتگیں سروزیر حمزہ شہباز ءَ وتی عہدہ ءِ سوگند وارتگ۔ قومی اسمبلی اسپیکر راجہ پرویز اشرف ءَ سوگند داتگ۔ حمزہ شہباز ءَ 16 اپریل ءَ پنجاب اسمبلی ءِ سروزیر گچین بوتگ۔ آئی ءَ 197 ووٹ گپتگ ءُ سوگندی مراگش ءَ مریم نواز، تہی کارانی وزیر رانا ثناء اللہ ءُ ایدگراں بہر زرتگ۔ پنجاب ءِ گورنر عمر سرفراز چیمہ ءَ پنجاب ءِ سروزیر ءِ دستکشی ءِ آئینی ایراد جتگ ءُ رد کتگ۔ پی ٹی آئی ءَ دعویٰ کتگ کہ گورنر ءِ نیمگ ءَ استعفی رد بوگ ءَ پد عثمان بزدار وزارت اعلیٰ ءِ منصب ءِ سرا بحال بوتگ۔ پنجاب ءَ مزنیں آئینی بحرانے ودی بوتگ۔ نوک گچین بوتگیں سروزیر حمزہ شہباز ءِ سوگند ءَ پیسر پنجاب ءِ گورنر سرفراز چیمہ ءَ مزنیں فیصلہ یے کتگ۔ لاہور ہائی کورٹ ءَ حمزہ شہباز ءِ سوگند دارگ ءِ واستہ پی ٹی I ءِ انٹرا کورٹ اپیل گوشدارگ ءِ واستہ مقرر کتگ۔ جسٹس ساجد محمود سیٹھی ءِ سروکی ءَ دو باسکی بینچ ءَ کیس گوشداریت۔ پی ٹی I ءِ 17 اسمبلی ءِ باسکاں اپیل جم داتگ۔ اپیل ءَ سنگل بینچ ءَ سوگند ءِ بابت ءَ فیصلہ کالعدم قرار دیگ ءِ دزبندی کنگ بوتگ۔ قومی اسمبلی اسپیکر راجہ پرویز اشرف ءَ گچین کاری اصلاحات ءِ واستہ پارلیمانی کمیٹی جوڑ کتگ ءُ قومی اسمبلی ءِ اسپیکر ءَ پارلیمانی راہشونانی نمدی نبشتہ کتگ ءُ باسکانی نام لوٹتگ اَنت۔ اسپیکر ءَ 7 روچانی تہا اسمبلی باسکانی نامانی دئیگ ءِ کڈنی داتگ۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ بل گیٹس ءِ نیام ءَ ٹیلی فونک رابطہ، اے درگت ءَ پولیو کورونا ءِ ہلاسی ءِ واستہ پاکستان ءِ عزم ءِ بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ I S P R ءِ ردا بل گیٹس ءَ پولیو ءِ گرودار ءِ واستہ پاکستان فوج ءِ کرد ساڑتگ ءُ جنرل قمر جاوید باجوہ ءَ گوشتگ کہ پولیو ءِ ترمپ وارینگ یک قومی عملے، ایشی ءِ کریڈٹ اے کار ءَ ہواریں درستیں مردماں دئیگ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں ولی عہد شہزادہ محمد بن سلمان ءَ گوں گند ءُ نند ءُ گند ءُ نند ءَ وت ماں وتی سیادی گیش مھکم کنگ ءِ عزم درشان کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ شاہی محل ءَ جوانیں وڑے ءَ وش اتک کنگ بوتگ ءُ مزن وزیر شہباز شریف ءَ گارڈ آف آنر پیش کنگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ دلگرانی باسک جہانگیر ترین برطانیہ ءَ 2 ماہ ءِ علاج ءَ پد پاکستان ءَ سر بوتگ۔ جہانگیر ترین ءِ طبیعت ناساز بوتگ۔ آ لاہور ءَ علاج کنائینگ ءَ پد برطانیہ ءَ سر بوتگ۔ فروری ءِ گڈ سر ءَ علاج ءِ واستہ لندن ءَ شتگ۔